Göbekliydi mi sakin tarlar? Göbekliydi mi sakin tarlar? Kaadal göbekliydi. Anne kötü de anlatalı. Vahe heren kırna. Dadka haistı göbekliydi. Dadka göbekliydi haistı. İne inno Allah da ne irma. A'udhu billahi minashaydanirracim. Bismillahirrahmanirrahim. Anigo aqali Mahmud Guhad. Waxaan maanta ii keenay oon shirkan jaraa'id u qabtay dhibaato i haysato. Dowladdu waxba ka qaban la'dahay madaxweynaha iyo ra'iisul wasaaraha ay waxba ka qaban la'yihiin oo culimadii hadashay oo salaadiintii hadashay oo waxgaradkii beelaha wiyi hadlay oo islaamkii ilaahay hadlay oo qof kasta oo qiyaar uu ka hadlay oo waxba laga qaban waayey. Waa dhibaato inteeda la'eg. Waa wax lala yaabo, waa waxaan adduunyada ka dhicin, waa wax ummadda Soomaaliyeed aanan horey uga dhicin. Dhib weynaan haysto. Gabadhaydii bisha lixaad la qaaday ilaa hadda laba bilood waaye, shalay ugu ekeed labadeedii bilood. Wax ka hadlaayo iyo wax ka midna ma jirto. Qofka dembi waa galaa, wax wuu haleeyaa, maxkamadaa la geeyaa, waa waarna loo jaraa. Sidanay wax u dhaceenaa la yiraa, laakiin waa kuwa afduumnaanaa gabar yariis eh. Waxay hadlaysa maxay tahay? Maxay hadlayn kartaa gabadha yarta? Madaxweyne ilaa ra'iisul wasaare ilaa guddoomiye baarlamaan ilaa iyo ku-xigeenkiisa ilaa iyo kii amniga ilaa iyo maxaan ku dhahayay laamaha amniga wax kasta ilaa waa laga aamusay qof kastaa hadlay. Dhib ka jiro. Waxaan u arkaa Hormuud. Hormuud waa hay-ad, waa shirkad dhan oo isgaarsiinta Soomaaliya ah. Waxay noo diiday inay nasiiso lambarkii u dambeeyo gabadha wacay. Waa dhibaato, waa dhibaato. Waxaan meeshaas uga jeedaa power abuse na haysto oona waxba laga qabanayn. Niman madaxa waddankii joogo, ra'iisul wasaare 4.5 waaye waddanka waxa lagu maamulo. Gabadha kursiga fuulo ayay ku matalaa, waxba nooma qaban. Lambaradooda helay asagii madaxweynaha iyo ra'iisul wasaaraha labadoodaba waxay ii qabteen ma jirto. Lambaradoodii way iga qaban waayeen, masajiyaan u qoray, codadaan u duubay, kama soo jawaabin. Indhaha may la'yihiin, way maqlayaan dhibaatada taagan. Indhaha ma la'o, dhagaha ma la'o, ma waalno, ma jirino, sariir ma saarno, way maamulanayaan, way socdaan. Maxay ugu dan la'yihiin oo saa u galaayaan? Waa ku ceeb labadoodaba. Madaxweynaha xilkiisu waa soo dhammaaday, haddana xil uu rabaa. Seel ku dooranaa, seel lagu doortaa? Dhibaatada jirto cunugta yarto 23 jir oo maanta magaalada uu joogo ka talinayo ku afduuban. Intay taalla adduunyada? Meelay taallo ma laha. Nimankaa nabad sugid oo gabadhayda oo afduuban tahay waxa ka qabto. Gabadha qabiilooyin ay ka dhalatay. Gabadha waa 10 tole. Gabadha waxay ka dhalatay gobolka Hiiraan. Waxay ka dhalatay Galmudug. Waxay ka dhalatay Shabeellada Dhexe iyo gobolka Banaadir. Waxay ka dhalatay Jubbaland iyo Koonfur Galbeed ee qabiilooyinkeeda joogaan. Intaas waa la hadlay. Intaas waa la hadlay, waa la xishoonayay. Waxa la lahay madaxweynaha ka hadli doono, ra'iisul wasaaraha ka hadli doono. Maxaan ku dhahayay waxba laga gaarayaa. Waan dacwoonay meel kastaan tagnay. Waxaan tagnay nabad sugid, waxaan tagnay booliis, waxaan tagnay maxkamad sare, meel walbaan tagnay. Waxba wuu ka qabanlayaa madaxweynaha. Wandhay kama hadlin dhibaatada jirto, kama hadlin. Gabadhaydii wadnaha ay caddaaday, beerka ay bisil hooyaan ahay ani. Waa laygu fiirsaday, waa laygu fiirsaday, wax layga qabanaya ma jirto. Marka hadda sheekada waxa waaye, waxaa filifil kartiin fala waaye. Waddankii doorasho u socdaa, wallaahi oo billaahi oo tallaahi inaanan doorasho la aadayn. Waa la isku dhammaana, madaxweyne dadka ha isku dhammayn. Waa imaqlaysaa indhaha mali'id. Indhaha mali'id ka hadal, arrinta igraan ka hadal, ka soo daa nimankay waa afduuban tahay. Xaniinyahay ku haystaan xaniinya maahane, waa kuwa lala garab taagan yahay. Dadaan ka dhalanay, dadaan na dhalay, dadaa dhalay cunugta 10 ehelay qabtaa, 10 ehelay qabtaa. Ciidamadan Soomaaliyeed oo gorgor iyo maxaan ku dhahayay waran iyo gamoon aa u bixisay waa dadkeedii, 77% waa dadkeedii. Waa xishoonaynaa maanta halis dil hadday tahay madaxweyne adigay ku taalaa taas. Gabadhaydii masaakiinta gabadhayda masaakiinta kaadal, kaadal gabadhayda. Anna kadadaana dhalay, waxay xiran karnaa dadka haysta gabadhayda, dadka gabadhayda haysto inay noolaadaan ay rabaan. Gabadhayda laba bilood ay waafduuban tahay. Xooggay ku haystaan maxay tahay? Daday qabaan, ilmay qabaan, naagay qabaan, inay noolaadaan ay rabaan, xilay rabaan. Annaga way xishoonaynaa, ehelaan qabnaa. Gabadhayda nimankaas uma afduubnaan karto. Uma afduubnaan karto. Gabadhayda waxay laga qabta waa arrinteeda madaxweyne.
مدحوين عيابك هو قطعي ما أنت قبل يرو مساكين وقبل هذا كلا إنه وافضوا من عطني من كان قبل ده يجي صد فادي ياسين انتو وعي وان اتقي او يري ما من لبا برين نغورسك لبا مالين إلا حتى يوصو قادت وحوك هاللاي مالها وحوك الزمي مالها أنك مركم وحن سمينينا أنك نوتا الله تطبع قمنا أنك دورش العادين مالي هل يزدلو إذن كا إعلامي سين هل يزدلو واي واني ليزدلا يا بلان واينا ليزدلو ليزبابي إيو هدي كلا أفرت دي سداد ساعدان سو سعطو وحالك قبت قبل إذا ليغ سو دايني من كان هل ليغ سو دايو رسول سارا مهاللايو ما الله يمدح ويني مدح ملك الصلاح وككرة مجرتو أيك يا دتك أوه جانا رسول وزير رابلة أنا جو كرسي نقول مثلا وحو أيك قبت ملا إلى مسؤول مسجع ودو مزعدا ودو مسجع ودري مدح وين عزيز أكل الدنيا ذم عليك بعد ملا عنك تجريستا أو أنت صاب بلاد وسط هذا كواف دومن صوم علينا ما هي أقل قيل نجس زل على النبي صوم علينا ما هي أقل قيل نجس تعال كوز ديزا أيك دوز هذا أنا حلال كربو أو كراس تربو قبل لي ذواف دوم انتي واي سيكون دعدي سيكون دعدي نين كان رنت شيء بينا وقرصن والله يو بالله يو طلعي وحنو كل حنية تعبت واي وحسمي كرتا أنك قبل كيران الدقنة كل قط قبيلة وين كذا وين جوجا كي بابور قوة طائمة هذا كي صعدة كي دقن أنت بوح وانك قبل كرنا واحد جونينا الله انك عبسنينا والله كعبس كيدين كم حايدين ديدا صلى على محايدين ديدا اتقوا الله قبل ديدا وقبق ربي ربي وقعب صوت وقعب صوت الله الرحمن كا وسقعتني سقالك ما قال له وقبقة علوم هذا شيء وحاحد لي بيلا هاد لي زلنك إلهي يا هاد لي زميل وين هاد لي يسو محك هاد لي ملها قفك هاد لي مجرتو والي وفير سنة انت زنجوغا إلما يقد يعانو ميل وقزوتك إما فيريا إما لحوذان ما إلا حوضان لكن أنا قاعد أسكن الحبينين يا مركان كبعدي إذا ماذا كجرو إذا ماذا الدولة الصومالية كجرو قبل إني واتسا أما صبحية أما سنين هذا حنيين وحكة جرى ملاه تزاني وكسو قبل قبلين هذا الكيقة قبل دي مساكين تالار قبل دي مساكين تالار كهذا القبر ده أنا كنت ضاع من الضلع واحد هنا قرنا دتك هايست قبر ده دتك قبر ده هايستو إنه إنه الله ذا نيربا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أنا جو أقال محمود جهاد وحمانتي إكاني أنشر كان جرائد وقبت لباتي هايستو دولة دي وحبك قبل الله ذا هاي مدحوينها إيه رسل وسارها أي وحبك قبل لا يهين أو علومة دي هذا شيء أو صلاة دينتي هذا الشيء أو وحجرت كبيله هوية هاللي أو إسلام كإلهي هاللي أو قف كستاء أو قيار أو كهاللي أو وحبل لقى قبن واي ورباتي أنت هذا لك ووحل لا يابا ووحن الدنيا ذكدين ووح أمة الصومالية أنا هري وقدين لب وين أنا هايستاء قبل دي بشة لحد لقاعدي إلا هذا لب بلاط واي إن شاء الله يوقع لب دي بلاط وحك هلاي وحك من مجرته قفك دم بواجلا وحوه هلايا وحك ماذا لقيا ووارنا لاجرا سدنا وحود عينا ليرا لكن وقف دوملانا قبر يريس وحي هلاي سمحيته محي هلاي انكرتا قبر ديرتا مدحوين إلا رئيس الوزراء إلا قدومي برلمان إلا يكحجين كيس إلا يكي أبنجا إلا يوم حانك دهاي لا ما هو أبنجا وحك استا إلا ولقى آموس قف كستا هادلي لبك جيرو وحاو أركا هرمود هرمود وهي أدد وشركة تن أو إسجارتين تي سوماليا وحي نود ديد إني نصيصة لمبركي قدن بيو قبر دواعي واتباتو واتباتو وحاو ماشاس أغد جيدا باور أبيوس نهايستو وانو وحبين لغي قبنين نمن مضحا ودن كي جوغو رئيس الوزارة 4.5 واي ودن كي وحلو مامولو قبر دا كرسي قو فولو أي كومتلا وحبنو مقبن لمبر هذا ذا هلا الصق مدحوينه إيه رئيس الوزراء هلا بده ذا بق وحي إيه قبتن مجرت لمبر هذا ذي وإيه قبنا وين مسجيان أقري عضضان أضوبي كم سو جوابن إن ده ميلاقين وين مقلا يعني دي باتضة تاجن إن ده ملاق دجاه ملاق موالنا مجرنا سرير مسارنا وين ما ملنا يعني وين سعدان محي أقدن لاقين لسان أقلاين واقعب لبده ذا بق مدحوينه حلكي سوا صار ما ذا هذا نحلو الربا
سيل كدورنا سيل كدورتا دبعت الجرت عنوك تير توس دعلات الجر أو ما أنت مجاله وجوه وكتلينا يكو أفضوبن انتي تعلق الدنيا ده مالي تعلم مالها نمن كان نبت سجد وقبل ده أو أفضوبن تاي وحكة قبته قبل ده قبيلوين يك دالتة قبل ده واتوبن طلع قبل ده وحكة دالتة قبل كهيران وحكة دالتة قل مدو وحكة دالتة شبه الله ده حي قبل كبنادر وحي كده لا تجيب اللان إيه كافر قلب هذا قبيلون كذا الجوعان أنت سوى لهلا أنت سوى لهلا والحشون أي وحل الله هاي بدحوينها كحد للدانة رئيس الوزراء كحد للدانة محن كده هاي وحبال لقى جارا يا وان دعواني ملك استان تجني وحن تجني نبت سجد وحن تجني بوليس وحن تجني محكمة سرع مال والبان تجني وحبه كقبل يا بدحوينها وان ديك ما هلن دبعت الجرتو كم هلن قبل ديدي وانها يعداده بركة يبصل هاي أنا يعني ولا يقو فرصة ذي ولا يقو فرصة ذي وحلا يقو طبعاً هاي مجرتو مركة حد وشاكد وحواي وحفل في الكرتين فلواي ودن كدارش أصعدا والله أو بالله أو طلع إن أنا دارش اللي آذين ولا سكوت لما أنا مدح وين الدتك هاي سكوت لما إن وإمقليس إن ده مليت إن ده مليت كهذا أرنت إكران كهذا القصه داني منك وافدو منطق حنيني هي كوه هستان حنيني ما هني وكوه ولا لجرب تاعني ده ذا كده لنا ده ذا نردله ده ذا دل عنوكته طبعاً إهله قبطة طبعاً إهله قبطة إذا ما ذا الصوماليات أو جرجر إياه محن كده هاي ورن إياه جمون أو بحسه وادت كذي بقول كيف التضابط وادت كذي وحشونينا ما أنت هل إزدلاته يتعمد حوينه أديك يكو طالع تاس قبل ذي مساكين طالع قبل ده إذا مساكين تكالم تكالم قبل ده إذا أنا كده ده أنا طالع واحد هنا كنا دت كهست قبل ده إذا دت قبل ده إذا هستو إن الله هذا نيربا قبل ده إذا الله بالله ده وافدو بنتا حوجي كهست محيط ده يقبان المي قبان ناقة قبان إن الله هذا نيربا حلا يربا أنا جواي حشون هنا أهل عن قبنا قبل ده إذا نمكاس وما أفدو منا كرتو وما أفضوم ناكرت الجذب إذا وحين لقى قبط وعر أنت هذا ملحوينة ملحوينة عيبك هو قطعي ما أنت قبل يروم مساكين وقبل هذا كلاين هو أفضوم ناطني من كان قبل إذا يقصد دفع ياسين إنتو وعي ونقطة جاي أو يري ما من لب برينا جورسك لب مالين إلا حتى يوسق هذا توحو كهالله ملها وحو كزمه ملها أنا كمركم وحن سمينا أنا كنوت الله تطبع قمنا أنا دارش العادة أنا ملها لزدلو إذن كإلا مسن هل لزدلو واي وانا لزدلا يا بلو واي أنا لزدلو لزباب إيو هذي كلا أفرت نسدد سعدا صوص عطوا حلقة قبت قبل إذا هل يقصد دايني من كان هل يقصد دايو رسول سارة مهلايو ما الله يمدح ويني مدح ملك الصلاح وكوري مجرتو أيق يدك أوه جانا رئيس الوزراء الرابل أنا جو كرسي نقول متلاوح ويجا قبت ملا إلى مسؤول مسجع ودو مس هذا ودو مسجع ودر مدح وين هذي ذاك الدنيا ذا ملك بعد ملا عنق طيريستا أو أنت صوب بلاد هوست هذا كواف دومن صوم علينا ما يا قلقي لنا جج زل على النبي صوم علينا ما يا قلقي لنا جج تعال كواز ديزا يجي دوز هذا طلبي علي إلقاد الدنيا النوى قبصة ذي مالو كدعي من جرتو من جرت مالو كدعي والله حدو كسوهلين أنا قاس قالي أبنتو قادناي والله وبالله وطلعي نمن كان خبئين إن الله هذا أنا حل الكربو أو كراس تربو قبل لي ذو أفدو منتاي واي سيكو دعدي سيكو دعدي نمن كان رنت شيئ بينا وقرصن والله وبالله وطلعي وحانو كالحنية تابط واي وحاسمي كرتا أنك قبل كيران الدقنة كل قط قبيلوين كذا ويجوا كي بابور قوة طائمة هذا كي صعدة كي الدقن أنت بوه وانك قبل كرنا وحشونينا الله انك عبسنينا والله كعبس كيد انك محايدين ديدا صلى على محايدين ديدا اتقوا الله قبل ديدا دي وقبق ربي ربي وقعبس هذا وقعبس هذا الله الرحمن كا وسقعتني سقعلك ما قال له وقبق علوم هذا الشيء وحاحد لي بيلا هاد لي زلنك إلهي هاد لي زوميل وين هاد لي زو محك هاد لي ملها قفك هاد لي مجرتو وليو فير سنة انت زنجوغا إلما يقضي عنه ميلو زودك إما فيريا إما لحوذان ما إلا حوضان لكن أنا قاعد أسكن لحبينين مركان كبعدي إذا ماذا كجرو إذا ماذا الدولة الصومالية كجرو قبل إني واتسا أما صبحية أما سدينا هذا حيني إني واحد كدير ملاه تزاني وكسو قبل قبلين هذا الكيكة